إزي دمت مدرخ إرتراويان يوم دمت مدرخ بقانقوا تغرينيا سولوس عربن سنبتن بقوزات راي إرترا كاب ساعة شمون تخسر ساعة شعات مشت عب حاتير معبل بعسرت حاد الشحن شو عتميتن 20 كيلو هرتز وي أب 25 متر باند كمون فنوانا بساتلايت ن 24 ساعات عب نايل سات بعسرت حاد الشحن 678 ميجا هرتز عب polarization vertical ديمقراطيا ولوط نمرقات ناب إرتراز فنو مدب راديو إرتراويان يوم إزي دمت مدرخ إرتراويان يوم سلام زخبركم سمعتنا لومي سنبت جعتنا حسي كلتشن عصرت حموشتنيو مسنا يلوم مدباتنا نلاليكم فلما على توزينك قربيو بدهريو وتر سنبت زقربنا يمزنقع مدب كأطليو نعوه تخطي لخاء بي واي اس تدالي زقرب مدب كسعبيو كسافت سايم مدبنا خاء كتكتاتلنا نعدم إزي دمت مدرخ إرتراويان يوم زخبركم سمعتنا لومي سنبت جعتنا حسي كلتشن عصرت حموشتن استدالو زينا انه فلما كاندر استاتو بريزيدنت إسياس أفورقي نحلافي قطوي قداي سرعة قدف تحقوس قبري هو تكشا توسختي نقداوي حلافنا تعتيبوا سرعة قدف أبز بزحة كتماتات زركبات تكالات مكافل ندادي وغلق أرب حيزان كنسن نهزبي أقل قلوتنا كهبا ترير تأزاز كم زم حلالة تعبيرون أباسمرا كم دايركتور كوبانيا كوكا كولا كوينو كسر هتصنحي أتو تسفاي باريا قابر بأبالات ستا سرعة قدف كم تأثر تحبيرون من قد عير إيرترا أقل قلتاتو أزي تداخي ممهلاو تقليتو إزي دمت مدرخ إرتراويان يوم أرست زينا حتكاتو لسنحكم كورا سمعتنا زرزراتو نهو بريزيدنت سرعة قدف أتو إسياس أفورقي نتوما ودباتن دوباتن هاجر كعممو تصنحو نقداو نطفتات نايبحتاوي كوربوريشن كيه بحري بارد تشعته بحلافي قطوي قدايات قدف تحقوس قبري هوت كشا كم زما حضر مقبارو منشتاتنا قاليهم منشتاتنا بحبريتهم تي ودباتن مسودان أبزداوبو كبابيتاتن ككايت صنحي ناي سدد ناي ممصان ناي ترانزيتن أغلغلوتات أمسلو نطفتات كابينت مينستر نقدن اندسترين كخون تمزيزو كنسو أبنو طوف حلافنت نقداوي كوربوريشن كيه بحري كسر صنحي مينستر نصر الدين بخيت نبحاقوس كشات سغاغيرو مهلو أفليتهم مينستر نصر الدين بخيت أبزو واقاش باركا بحفشا مسودان أبزداوبا كتماتات دما بفلاي كم حلافي نقداوي كوربوريشن كيه بحر كوينو أبستفلاليو زي حقاوي نقداوي انتفتات كسر متصنحو زفلت كوينو كم مينستر نقدن اندسترين كابسترو حلو جزيون انتخونه أب حبوق نقداوي انتفتات كوربوريشن أب تكوابي مريح تراك تصوات كم تصنحيهم من شتاتنا زحبرو مرماري قجل أب قداي سومالن إيرتران مونيتورين جروب مينستر نصر الدين بخيت أب تيزبز حين اتفتاتو حقاون نزي لبسن مستورون نقداوي كوربوريشن كيه بحري ننوي اوان كابنا بنغور بيت هاجر سودان نبزكايد شمته برتن حبوق نقداوي انتفتاتن كواسا امصنحو اب صبصباتو واسفيروم كاب زنبرو ابالات حدا مخوني يذكر حلافي قطوا غديات قدف اتو حقوس قبري وات كشان نسو زم كلهم قطويان محاوراتن مس بريزيدنت إسياس توغزغيزوم جمجه هاجر يچوين محبره قطواوي هوتن هاجرن حزبن زعنو كاب زلو وغنات مخانوم يحبر سرعه قدف أبز بزحة كتماتات زركبات كلات مكافل تندادي وخول قرب حيزن هلوا نهزبي أغلغلوت نكهبا ترير تأزازم محلاليفو كم زلو تحبيرو نتي كونتات زكاهاتو لزلو منشتاتنا أبزم محلاليفو لنا حبريتا اتسرعات تكالات مكافل ندادي كابز حالفو ورح حملي كلتشن عصر تحموشتنات حيزن نهزبي زخونة يخون قرب نكهبا متنقاتا كم التوهبنن كم سعبينو هزبنا بكبير حصرات قرب ساعات تشجر مهلاو التحساسيبهم سرعة قدف نتبعلو وفيرولو تصنحي مكفال ندادي أبتصليم عداقاون دو كوبلو سينو كمزولو وسيهم زمالكوتو منجتاتنا إذا بزتنكو مهنيات واقاتات ندادي مقتي إبزي بولو فتناتي عرق كمزولو واقن زيبهم بارنتاوي أبز مسل أغلقلتاوي هيوز زنبر زولو هزبنا اتسرعات بزمسروحهم چوقوانتي كونة منبرو يشقر مهلاو كي أكل بحصرات مسرتاوي قربات هيوتن
ناي مقبار عقمن زت تدراربت أقامات كحل في قدر كم زلو يفلات سرعة تقدف هزبي أبزت تحلاله محبرة قطوي أقامات تشميمو كاب عبيتي هاقرايان زعباتات كرحقون قدلات كيسمرن بقص علي سرح مهلاوي إزقلات أب كتم أسمرا دايركتر كوبانيا كوكا كولا كوينو كسرح تصنحي عطو تسفاي باريا قابر أبز على فكرة معالتات بأبالات سرعة تقدف تأثيرو زاقيت نابزي تنتصر بوتا كم توسده من شتاد دمت مدرخ كوش تهجر حبيروم مسرتاوي تنك مسارت دايركتور بزملكات زتنتصر نجار كم زي اللي زملكاتو من شتاتنا مس بريزيدنت سرعة قدف حلف زبالك أربس لزنبورجن مخنيات مأسريو مستقعيري بهريت بريزيدنت متأثر كهالو كم زي ترفي أموتو قديم تقادلاي تسفاي باريا قبر كاب كتما موسكو روسيا بسنك أمام قدما معارك دير حيزو ناب قدلس تسلفن دهرنات الندما أبتي بسنكي زي سرعو قطوي محدرا سرعة قدف سرحاتو كالسنخل صنحن زلون كوبانيا كوكا كولا كم دايركتور كوينو يقلقل من باري فلات كوشت هاجر كنا توجي بزبلة عمو سجي زركا بريزيدنت سرعة قدف عطو إسياس أفوركي بفلاي ما قربتو قبل على سخونو لعلوتن ما أكلوتن حلفتي زوس دوم زلو نايم إسار سقومتات لعلكال أوان بيسو كم زلو يزحبر من قد إيرترا بسنك دخوم مهدرقو أقل قلوتاتو أزي تدخيمو تازن أسيت أمانتون كوحسيت أقل مهلاو من جتات دمت مدرخك عليهم من جتاتنا نزقلتو 257 السفيرة كاب دبينا بسمرات برز نبرت بخراي استوننت نفاريت من قد إيرترا بسولوس 4 حسي كلتشن 10 تحمشتن عم عرفون فرتي كتم أسمران معلابة بزفتنا تلو بزوقوا نفا تكنيكاوي تسقمات أبسمايات أسمران إلى 5 توسخ دقائق كتزنبي كم تجددت دهر مقلاصين كتاب تحتي من قد إيرترا بخراي سرح زلا نفاريت بقعتها زي وحوس حسر بزبالة متأنجنزب تكارب مخانات رأي نعم مسارع من قد إيرترا كم تتصنبرت زملكتو من جتاتنا زني 4 حاسة تريوزي نزحك زي مسكر كم زخونيات حساسي بهم أتانا فاريت عم عرفون فرتي كتم أسمراك تعلبها بزفتنا تلو بسلام نمع لبازق واسر سرعات كوكوتر وصعيب مخانو أتتساقم كم زقات أمز الرقاقوص من جتاتنا أتتساقم كم توزخ الزنبرة سبعو هاسيها كبيد من باروانات انكوام كيلاوي عامي من قد ايرن كفلي اقل قلوت ابيشنن ايرترا ازي تراخيمو مهلاو زفلت كوينو كم مرئيانا يزي كابنا بن ايرترا زقوشو بتصحتي بتدقاقامي كم ماررون امارات سيتات كناديون كم زرأيو ام زفلت زخبركم سمعتنا نلو مستدالو زينا سمعكم وإنيرو نسترفى مربعتنا تكاتورو نعدم سلام مسكولنا Abri homa kai do betale ni
سنبت مس دمጽ مدرخ سلامتنا تقبلوا كبران تخاتلتي دمጽ مدرخ سنبت كم يقنخم نسمون مملأتا نعخاتكم يزنقعلنا تقربنا يوم تحسوتات حزنا أمني أير فنونا بتحنا لنا نشيشاي انقدوتنا توقعدوس تخدكونو نعدمنا بار فنونا بزات سعب درفي كنفلو موينا سنعي مكتسال قبقي تفقلي خاص لزينبر كيزرفوا عنا ملكو خاص تراتر بجاخي قال كيدان نسر خبرت فقري عابر عالبوغم كي محر تفكر قبقي تفقلي خاص لزينبر كيزرفوا عنا ملكو خاص تراتر بجاخي قال كيدان نسر أنا قدا فطور كماخي زحسب للسلاسل لدان زتصوا فقري سعري طفوان سلا فقري بخبر تفكاري توفتك زسوا كم تدلي يخون فتح مزز بزي أسقدار بالليت بقزا فقاد ينقو النازز تغد كزخير تمتصخمت أتي خزقاتو وتي خزلوت معصبتي خوينه لنفسي كوت زيت فغر خيو سمحر زقت لبينا فلته كم زخون كناتي بلوم بتصباح نوي حدت بيتي ناي فغرق وعزونا نيدمدم بمرعا كم تاناي كدمكي ساعت خيوم بتاعا قلبك أسرركي خونن مرتعو نحيال تجاراتاي بزيقال مبيته أرقى خرطعو قبقي تفقلي خاص لزينبر كيزرفوا عنا ملكو خاص تراتر بجاخي قال كيدان نسر خبرت فقري عابر عالبوغم كي محل تفكر قبقي تفقلي خاص لزينبر كيزرفوا عنا ملكو خاص تراتر بجاخي قال كيدان نسر أنا قدا فطور كماخي زحسب للسلاسل لدان زتصوا فقري ساري تفان سلا فقري بخبر تفكاري توفتي زسوا كم تدل يوخون فتيخ مزز بزي أسقدار بليلت بقزا فقاد ينقو النازز أبغوني كلخي تتمتم كشنتي يلا ننابلكو يجنا بوشتي ولا ننتخونكي شحقزي امنتي علوني ترطاري عسر تغاميتي
يفقد أقوانا بأخي زدنا على المسدر أخي تنويح كواجنا محر كنجنا أخي أنت ملأخ فقري أن يحدر لي وين وانتر داري قلبك أسر الكي كخونا مرتعو حيال تجاراتاي بزيقال مقويته أرقي خرطعو ببهر حدا يكون انسان زيتم كل عالو زغني فقر بيتي حقين كله بمعري زغني ونجو فكر انت غناكو ما عشي زحفر كوينو هاي راحكو فقري اني امزت خننو ناي فقري قدزونا بدمدم مرعى كنت عناي قدمكي زعلق مبتعى حدا يكون انسان زيتم كل عالو زغني انت في غربتي حقين كله بمعري زغني ونجو فكر انت غناكو ما عشي زحفر كوينو هاي راحكو فقري اني امزت خننو ناي فقري قدزونا بدمدم مرعى كنت عناي قدمكي زعلق مبتعى ناي فقري قدزونا بدمدم مرعى كنت عناي قدمكي زعلق مبتعى مدامنا درو بزا سمعكم وعدرفي أحدونا لنا قتيلو نابز قرب حتو سنبت مسنا حلفكا بخمس سعب تداليا قريب على تخل بانانا أمو بقولو أبيني حقري حتو خدومي تخل بانانا أمو بقولو أبيني حقري كم كل جزء ملس نايزة حتو أم ناي مززام مدبنا نخن حبراكم كساب شعو ناي ملس عدل نباخون معرتي لدت حالتان لبولد زانتا ترجم بهابتون برهر معرتي لدت هانان باتريكن حموشتا عمل زوطاره صوم فقري زلون أبتب حدا زسرحلو فابريكا مفر مدهانيت أموغو مسارحتهم كل جزيه بتصبو أبن زتقصو فقراتهم هانا مبل إسران حدن عمتا مليئة إسران كلتن كترقز أبدور كوهي سلز نبرد باتريك ناب حدا بلوز بيت مقبو وسيدو درار كقبزة والسنة مسوخة حدا فولي هي باداليو كقرها حسبه سلزي متان تداليا ختصنحو إنا موبايل حتى إنا يتحب ملغتي سدد لا كاب باتريك تدالو فتوتي لو مشيت درار كقبزكي ساعة الشعاتنا مشيت بمكينة خوصدك متي عزيزة فكرك تبقتي روحو اسمع على تلدت يكبر لكي
هانا زمل اختزم سبتحا بحقوسيا تسارسيرا ملو معلتخا نابتي ناي مستيرتا بادلا دران مشيت انتاي تخدينا عم تخيد نموسان كوفي لاخت حسبون ليا وإلا حتى كدان دوي سنويح كي يحدو ليلا ورقاوي تسعدو ويناي برور أنبار إيد انتاي كم تقبر تفئوا نتحاد ختلعل نتخالق ختقمت مريت عربة كم زي عربي لن مجم مريت عريبو دروس عشومون تخوينو نبرا هانا خدانا كايرا مسودات لكع كم حانت اللي قلت مسيلا برهانا دماغ نتا أزيو زتطبق الله حتير تعدا قولنان عبرأس الليلي قموتا وسيخو سجن زمسلا نويح زتاكو كيح جاما لبيسا نتا أدنا أتصور الإسا بقرطي جرا فرس أسيرا دحريت زوا بلا تنبرت عبرأس زو كله قورم ملاخ إيمس وستخوتو لي دما برهانا دميئو زتخولعه بدحر زي أم مستيات قريبا قنجنا أمس تعذبت إتن سمايا وزي حبرنا إنتا بحاقوس إنا قلج لجأ أفكاري أمت يكساب زوستا كتسبة جمرت جيزي تونجفة كابتي باتريك متأكيز بلا جيزي كلت ساعت مولا حليفو نبرت باتريك جنا شتا ما يكوينو ترفه بخونتات باتريك جانز تسرحت حانا مخنيات مدون قويف قاري آخات الرقاقز دقاقي ماكوان تدولت زمن لسلا سبقن أي رخبتن انتاي كم زقات أموخ تفلت زي مخقالة أزجي أشاءلا إن حنسب حدا قامخين أهدخون هقات إمو تبل تاني حد ما قال دخون كي تردأني أغيم يومو كحرقني لو قطعني بمبال تحسب مچم تتصباي مخان كبيديو أبزن كلت ساعات وشت انتي كزي حسبت هانا تثبيت مسنوحة بعقل تصبت كان شل خفيتا ندقا وطت شعو أعنتا نزري أو نقر كتأمر تقما سلازي بخلت أعداوا أعنتا دحرم حساي داقماي نابتي أب قدمي أتساتيحو زنبرا باتريك أتو كيرات أمتت أعنتاي تقاقيان باتريك أجل مسقاطو كوا عدل كيرخبه هيوت حليفة أب أفدق قزعا تساتيحو تنحا هانا باتريك ملسا ليبا إنا بلت قرر كسنطق كساب زدل وجاجت درو زحيلو زنبرا ريسا باتريك حقيفا زرنزح نبعت كتسنابو تخلا دما كساب موداتا هيوتا خطرسو خمزي كونت نقزع رأسا قال عطوت كلتا محلتات حلفة هانا بزي عرف تختبك سلازقنيت أعنتا قطقوسا قريبا نبرا دحر قروب دقايق نهانا وتسيت مرمرا باتري كاب حكمنا تلاكلا اتحكمنا وتصاب باتريك نبعلون زي فلطو حادقنيا لب دخام كم زتصنحيو الرقاقيتولا هانا باتريك موت كله تخيدين وزنبرا نايلعل بادلا مساخت أني حمريتا معالتاوي كابر مادين نوت أدما تريو نبرت حدا معالتقن كم عملا كتريئلا كابر مادي خطوت انكلا كاب إيدا شتتي الوداء حانتن اشتوباكو خاء كاب تجوبا وداءت هانا نتاباكل إلى خفتتا أوشتا ملأخت زحازت نشتوي كارتليناز تأثرتا كاتم كالكيدان صنحتا اتمال أختي يفكرك حنا زبل نبرة باتريك اتنحنا كجرهالو زحاسبو هي حتو مرعى مقرابي نيرو
معلت لدت حتى لبول الزانتا أبزي تزازي مالا أبي اللخا محلا أبي اللخا محلا بمن تبتحو أداو كم زتأكد بمن تاي تروتعو إنت دي خامتك أتا أمنت من قنيا زخون كالب بمستألمت نمن قتلي يبلخا محالو ست ناس نسكان سب تشادنو قتلت زي ترئيون لبزخونو أوتا خوين وازالبي تقشتتي نابلكا قعزو بزيك قلبي قل قبر محلا فخصتك خي عبي قال كم زي سمعت إذني أيرقئني بالنفسي تأقوا تسائن وازاليتي معرى مقهامو يتركا فرحي لبر اسوت على لبي تكابو حلنا خصابة تدمي مكاي تقبر نسمت أقني تزيلو قتلنا محلا فأرخوينا مثل دك زاقرا تزيلو قتلنا محلا فأرخوينا مثل دك زاقرا قرم يسفها عنكي حدا أوان حدا أبو أبصرح وإلهم قدم جزام إتاوم أب حدا بارا لاقيسوم سلسة داب لارق أدحر مستاي عينس لازحازي أب بشكلوتو دحر مسكال نأب كباب اسمرا نابزر كبا عدتات حانت زخونت عدو بعدات كحنبابو جمارو أمن قدي بوليس ترافيك تاني حدوما تطو أبولهم أتا سبعي سألمات مدر اللي تشازي بالله بشكلتها من يزور زبالك بمبال أقوى تحطلون اتهم أبو نتترافيك بمقرام قوي لهم دحر مطمات أسمرا بملئتها بزي اللي تشات ألميتكم ما زي تزارب ناس بحنت اللي تشي بزي بالله بشكلتها اختزاربو هاي انت بمبال دونقول لازخون زاربا درب يلون بلاكم بلو سمعتي تحزو مدبنان زيت مدبلنان جيزين سلازا أخلي قدم مززامنا أفلما ناي مدبنان زقربنا يحطو سنبت ملساخ نحبرأكم زاقيت اتهم وطرو بانانا مبلع التزوتر سبات ملسار خيبكم أخدكونو تسفلنا قبرناينا حتو هدوك موي تخل بانانا مبقلو أبيني حقريو تخل بانانا مبقلو أبدو باو مبرا إيسيايو ملسا هدوك موي تخل بانانا مبقلو أبدو باو مبرا إيسيايو كوبرانن تخطاتلتن تساتفتن مدبنا كساب مزازمي ناي مدبنا حبيركمنا تنحيكم كتكونوا ناتا تسفونا مدبنا أبزي كنزازمينا كساب زمت صومون سلام تسفونا أنا لخلاتنا دمتي إرتراويان من إسياد نلوت راديو EYSC مالت دمتي إرتراويان من إسياد نلوتي
كل جزء سنبت كاب ساعة شمونتن فرعان سجاب ساعة شعتنا مشتاق قصات رأي إرترا بحتصير معبل 11 شو 120 كيلو هرتز وي 25 متر باند كمون بساتلايت على نايل سات ب 11 ميجا هرتز polarization vertical يفنو EYSC ኣብ ስደት ብዝነብሩ ኤርትራውያን መንእስያት ዝቆመ ኣብ ሙሉእ ክፍላት ዓለም ኣባላት ዘለውዎ ኣብ ኤርትራ ሱርበት ተኽለውጢ ንኽመጽእ ዝቃለስ ማሕበር እዩ። EYSC ሽግር ኤርትራ ፍታሕ ብኤርትራውያን ዝሕመረቱ ማሕበር ኮይኑ መሰረታውያን ጠለባት EYSC እንታይ እዮም ዝበሃል? ቀዳማይ ውልቀ መላኺ ኢሳያስ አፈወርቂ ብዘይ ቅድመ ኩነት ስልጣኑን ህዝቢ ይረክብ። ካልኣይ ናይ ሕልናን ፖለቲካን እስራት ብዘይ ቅድመ ኩነት ይፈትሑ። ሳልሳይ ወፍሪ ባርነት ኮይኑ ዘሎ ደረት ኣልቦ ሃገራዊ ኣገልግሎት ብቕፅበት ደው ይበል። ራብዓይ ምልካዊ ስርዓት ኢሳያስ ተኣልዩ ብቑዋም ብዝመሓደር ዲሞክራሲያዊ መንግስቲ ይተካ። ክቡራት ተኸታተልቲ ራድዮ EYSC ኣብ ናይ ሎም መዓንቲ መደብና ባርከስ ዮናስ ገብረ ማርያም ሓደ ካብ ኣባላት EYSC ሒዘልኩም ቀሪበ ኣለኹ። ናይ ሎሚ ዛዕባ መዛረቢና ብዛዕባ እዚ ኣብ ቅድሜና ዘሎ ኣብ ነሓሰ 28 ነሓሰ 29 ዓመተ ምህረት ዝካየድ ናይ ቦሎኛ ፎረም ወይ ከዓ ምትእኻብ ቦሎኛ ኣብ ከተማ ኣውክላንድ ኣመልኪትና ኢና ምስ ዮናስ ምይይጥ ክንገብር እምበኣርከስ ናብ ዮናስ ክሕልፈኩም። ዮናስ መጀመርታ ምስ ሰማዕትና ስምካን ሙሉእ ስምካን ከምኡ እውን ሕፅር ዝበለ ድሕረ ባይታኻን ኣብ EYSC ኢኻ ትነጥፍ ኣብ EYSC ዘለካ ቦታን ኩሉ እስኪ ምስ ሰማዕትና ተላለይ። ሰላም ሰላሙን መጀመርታ ነዚ ዕድል ዝሃብካኒ ብጣዕሚ የመስክነካ ከምኡ እውን ሬድዮ EYSC የመስክኖ ካብኡ ምቕፃል EYSC ኻ ኣብ ዝገብሮ ዘሎ ንጥፈታት ከይመስከንኮ ክሓልፍ ኣይደልን ከምኡ እውን ኣባላት ሬድዮ EYSC ኻኒ የመስክኖም ኣብ ስራሓቶም ከዓኒ ዓወት ይምንየሎም። ካብኡ ምቕፃል ብዛዕባ ድሕረ ባይታ ተኮይኑ ከምቲ ኣቀዲምካ ዝገለጽካዮ ዮናስ ገብረ ማርያም በሃል ኣብ ከባቢ ዋሽንግተን ዲሲ ይቕመጥ ከባቢ 10 ዓመት ገይረ ኣለኹ። ድሕረ ባይታይ ኣብ ኣስመራ ዓብየ ኣስመራ ዩኒቨርሲቲ ወዲኤ ከባቢ 2006 ከዓኒ ናብ ኣሜሪካ መፅየ ማለት እዩ። ካብ ዝመፀ ኩሉ ጀሚረ ኣብ ዝተፈላለየ ናይ ድሌት ፍትሒ ንጥፈታት ይዋሳእን ዓቕመይ ብዘበርክት ዝኽእሎ ከዓ የበርክትን ነይረ። ኣብ መወዳእትኡ ኣብ 2012 ከም ኣባል ቦርድ ናይ EYSC ኮይነ ተመሪፀ እቲ ኣብ ዋሽንግተን ዲሲ ዝተገብረ ዋዕላ መንእስያት ኣብኡ ኣብቲ ሰዓት ተመሪፀ ብድሕሪኡ ብምቕፃል ከም ናይ ትሬጀረር ሓላፊ ናይ EYSC ኮይነ ሰሪሐ ነይረ። ድሓር እውን ቀፂለ እውን ከም ትሬጀረር ኮይነ ንኽሰርሕ ኣባል ፈፃሚት ሽማግለ ወይ ከዓ መሪሕነት ናይ EYSC ክኸውን ከዓኒ ዳግማይ ኣብ 2014 ኣብ ቦሎኛ ብዝተገብረ ኮንፈረንስ ኣብኡ ከዓ ተመሪፀ ማለት እዩ። ሕጂ ኣባል መሪሕነት ናይ EYSC ኣለኹ። ኦኬ ይቐኒለይ ዮናስ እምበኣርከስ ባዕልኻ እውን ከም ዝገለጽካዮ ኣብዚ EYSC ወይ ከዓ ኣብቲ ሽግር ኤርትራ ፍታሕ ብኤርትራውያን ኢሉ ዘንቀለ ማሕበር ካብ መጀመርታ ጀሚርካ መሪሕነትን ከምኡ እውን ፈጻሚት ሽማግለን ኢኻ ንዊሕ እዋን ነጢፍካ ማለት እዩ። ሕጂ ንድሕሪት ምልስ ኢልና ክንሪኦ ከለና እቲ ኮንፈረንስ ዋሽንግተን ዲሲ 2012 ዓመተ ምህረት ብዓይነቱ ብትሕዝትኡ ብተሳትፎ መንእስያት ፍልይ ዝበለ እዩ ነይሩ። ብዙሓት ኤርትራውያን መንእስያት ካብ ኩሉ ኩርናዓት ዓለም ወላ ካብ ሃገራት ዕራብ ከይተረፈ ካብ ኤሮጳ ከይተረፈ መጨም ተሳቲፎም እሞ ደስ ዘብል ሓደ ዓብዪ ነጥበ መቐይሮ ዝተገብረሉ እዩ ነይሩ ማለት እዩ። ካብኡ ብምቕፃል እውን ብዘይ ዕረፍቲ ናስ ኩሉ ኣብቲ ናይ ቦሎኛ ፎረም ናይ ቦሎኛ ዝተኻየደ 2013 2014 እውን ተኻፊልካ ማለት እዩ። ሕጂ ከም ንሪኦ ዘለና ኣብ 2015 ዓመተ ምህረት ካብ ሓምለ 18-19 ኣብ ከተማ ለንደን ዓባይ ብሪጣንያ ተኻይዱ ከምኡ እውን ኣብ ከተማ ኣውክላንድ ምግባሩ ነዚ ኮንፈረንስ እዚ ምስ ሽብሻባት ዳረጋ ተዛዚሙ ኣብ ናይ ንቁሎ ሰዓት በፂሕና ኣለና ማለት እዩ። እስኪ ናትካ ሓፈሻዊ ትዕዝብቲ እዚ ሽግር ኤርትራ ፍታሕ ብኤርትራውያን ኢሉ ካብ ጅምር ብዙሕ ሓርጎፅ ወፅ ነይሩ እዩ። ብዙሕ ካብ ደንበ ደለይቲ ፍትሒና ወይ ተቃውሞ ዝብሉ እውን ነቲ ኣርእሲ ኣመልኪትካ ብዙሕ ዘይምቅዳዋት ነይሩ እዩ።
نز كله أب قمة إتيخا مسي إرتراوي زخرو دلو خناتات إتيخا اسكي إدي الشجر إرترا في التحبي إرتراويان كما يخيد له كاب جدينا أب جزي أدلاين نتوي عزز دلو حزبي عسرو دلو يردو دلو اسكي أب زي خمي ناتكار إتوس قسمع ጽቡቕ ሕቶ ሰሎሞን ኣቐዲምካ ከምቲ ዝገለጽካዮ ቁርብ ምእተው ዝሃብካዮ እሱ ታትዩ እቲ ሓቂ ኣብ 2012 ክጅምር ከሎ ሽግር ኤርትራውያን ብፍታሕ ብኤርትራውያን ኢሉ ኣብ ዋሽንግተን ዲሲ ክእከብ ከሎ ካብ ሙሉእ ዓለም ዘሎ መንእስያት ተኣኻኺቦም ድምፂ ናይ ውፅእ ህዝቦም ክኾኑ ዝመረፁ እዩ ነይሩ ተወሳኺ ክንገልጾ እንድሕር ኮይንና ከዓኒ ናይ ክልተ ማሕበራት ውህደት ዘጋጠመሉ ናይ ኢዋይስን ኢዋኤስን ማለት እሱ ንገዛእ እሱ ብዓይነቱ ፍሉይ ዘብሎ ኣብ ነጥበ መቃይሮ ናይቲ ዝግበር ዘሎ ቃልሲ እዩ ኣብቲ ሽግር ኤርትራውያን ፍታሕ ብኤርትራውያን ኩሉ ግዜ ከምቲ ንፈልጦ ኣብ መጀመርታ ዝኾነ ነገር ክብገስ ከሎ ሓጎፅ ጎፅ ከጋጥሞ ተፃወታት ከጋጥሞ ባህርያዊ ነገር እዩ እሱ ከዓኒ ንዕኡ ንክሰግድ ተኮይንካ ብዝተፈላለየ መንገዲ ከም መግለፂ እንዳሃብካ መረዳእታ ንሰባት እንዳገለፅካ ኢኻ ተነፅሮ ብሳላ ዘይሕለል ፃዕሪ መንእሰያት ሳላ ዘይሕለል ፃዕሪ ነቲ ኣብኡ ዝነጥፉ ዘሎ ደንበ ለይቲ ፍትሒ ኣብዚ ሰዓት እዚ ኩሉ እኳ ተዘይበልኩ ዝበዝሐ ደንበ ተቃውሞ ወይ ከዓ ደንበ ለይቲ ፍትሒ ኣብዚ ኣተሓስባ ዓሲሉ ይርከብ ናይ ግድን ከኣይኮነን በቲ ጭርሖ ጥራይ ክዓስል እንታይ ደኣ ንዕኡ መልእኽቲ ሒዝዎ ብዝኸይድ እውን ዝዓስል መንእሰይ እውን ብዙሕ ኣለዎ ነዚ ከዓኒ ቀሊል ስራሕ ኣይተሰርሐሉን ማለት እዩ ሽግር ኤርትራውያን ፍታሕ ብኤርትራውያን ክበሃል ከሎ ብዝተፈላለየ መልክዑ ሰባት ጌጋ ርድኢት ክህልዎም ባህርያዊ እዩ ሰኣን እኹል ሓቤታ ዘይምርካብ ሰኣን ይህን ምሂን ዘይምባል እውን ዝተፈጥረ ክኸውን ይኽእል እዩ ብዙሕ ተጋኒኑ እውን ዘይመልክዑ ክህብ ዝኽእል ኣይነበረን እውን ክብል ኣይክእልኒ ግን ናይ ግድን ከጋጥሙ ክሰግርዎ ዝግብኦ መሰናኽላት ክሰግር ከም ዝነበረ ከዓኒ ኣፀቢቐ ይርዳኣኒ ማለት እዩ ኣነ ሓንቲ ዝኣምንላ ነገር ኣላ ሽግር ኤርትራውያን ፍታሕ ብኤርትራውያን ትብል ኣተሓስባ ንሓደ ሰብ ክህፍትም ወይ ከዓ ሓደ ሰብ ክርኪ ወይ ከዓ ሓደ ሰብ ሕልንኡ ክዕግብ ወይ ከዓ ሓደ ሰብ ሕልንኡ ክዕርብ ወይ ከዓ ሓደ ሰብ የማናይ ኢድ ክኸውን እቲ ሓደ ሰብ ፀጋማይ ኢድ ክኸውን ኣይኮነን መፅኡ እንታይ ደኣ እቲ ሽግር ናይ ኤርትራዊ ሽግር እዩ እቲ ሽግር ናይ ኤርትራዊ ሽግር ካብ ኮነ ከዓኒ ወነንቱን ኣሳሰይቱን ኤርትራውያን ክኾኑ ኣለዎም ማለት እዩ እዚ ክብል ከለኹ ናብ ካልእ ክስምዕ ኣይደልን እየ ከምኡ ከዓ ኣይኮነ እቲ መልእኽቲ እንታይ ደኣ ሽግርና ባዕልና ናትና ፍታሕ ከዓኒ ካባና ንክብል ደልየ يغنيلي يوني مباركس نابتي حمرت نايتي شجر إرتراف التحبي إرتراويان تملسكا أبزي شجر إرتراف التحبي إرتراويان ذبل متخخاب انتايوتيك عند حمرتنا أبنت لوتي كاوش تعدي بزي منم ناي دق القاوي متتاو لوتي كاوش تعدي خمت سالو يبل تخلعي زي قونت قوي قالسي مخنياتو إرتراويان قدم حجي دماوي زخونو خينات غيرنا ببرت لوط علينا تبحيلز مت سرعات كل غزي ابو سلازنبر بسلماوي اغباب قالسي بزي قونت بزي دم فساس لوط خمصي كالي زبل امنت حجي زخيد مالك دبورنيا فورم بخلايو اتسالساي كا ترى دقنستيون ترى من اسياتن امريحنتن اب قالسن معزاز مو نزل مفتارون كل غزي هدوء زخونه معبول زخونه ناي كتعاتن ناي زتاتن مدب اداليخان حزب مزتايو تعلامات ناي بولونيا فورم زغبرو زلو مالتي اسكي نزي كاباخا خسمعو كمي تريو تي لو طخاوش تعديديو انت زي غونص او اغباب قالس كومو تساتفو من اسياتن دقنستيون اب بخمي خاطخا تقمطو بزرزر سلستي انك تتقمطلي صبو سلامون بتي ناي دقنستيو تارا جمر مجمرتا سوخاني تارا دقنستيو ኤርትራውያን ኣብ ቃልሲ ናጽነት ይኹን ቀድሚ ይኹን ከምኡውን ኣብዚ ሕጂ እዋን ዕዙዝ ምዃኑ ኩላትና ንኣምኖ ኢና ብዘይ ናተን ኣስተዋፅኦ ከዓኒ ንቅድሚት ክስጉም ዝኽእል
ነገር ኣሎ ኢለ ኣይኣምንን ስለዚ ቦሎኛ ፎረም ነዚ ከም ጉዳዩ ከም ናቱ ሪኡ ክሰርሓሉ ብምኽኣሉ ካብ 2013 ጀሚሩ ብጣዕሚ ሕጉሴ እተን ዝሳተፋ ዝነበራ ደቂ ኣንስትዮ እውን ታርአን ዕዙዝ ምዃኑ ልዕልቲ ትፅቢት ዝግበረሉ ክኸይድ ከም ዝኽእል ዘመስከረ ተሳትፎ ኢና ርአን ኣብ 2013 ዳርጋ 35 ሚእታዊ ዝኾና ደቂ ኣንስትዮ ነይረን ኣብ 2014 ከምኡ ከባቢ ኣብ ለንደን ድሕር ዝተባሂልካሉ ኮንካ ድሕር ፀብፃባት ርኢኻዮ ብዝሒ ደቂ ኣንስትዮ ኣዝዩ ዝዓበየ ነይሩ ካብ ዝሓለፈ ክልተ ናይ ቦሎኛ ኮንፈረንስ ስለዚ እንታይ እዩ ዘርእየካ ደቂ ኣንስትዮ ኣሕዋትና ከምቲ ፍርቂ ጎና ኢልና ንኣምነን ኣብ ካሊእ ሂወትና ኣብዚ ቃልሲ ከዓኒ ብዘይሰን ሙሉኣት ኮይንና ክንወፅእ ዘይንኽእል ቦሎኛ ፎረም ትማሊ ኹን ሎሚ ኹን ፅባሕ ኹን ነዚ ከም ዓብ ጉዳይ ብምርኣይ ክሰርሓሉን ከደንፍዖን ምዃኑ ወላ ሓንቲ ጥርጥር የብለይን ማለት እዩ ካብኡ ምቕፃል ኣብዚ ዕላምኡ ሃሪሙ ዶ ዝብል እንድሕሪልካኒ እቲ ናይ ደቂ ኣንስትዮ ተሳትፎ ኣነ ዕላምኡ ኣይሃረመን እየ ክብል ሕጂ ስለምንታይ 100 ካብ 100 እየ ዝኸውን ዝደልዮ ዘለኹ 30 ካብ 100 ይኮነን ወይ 40 ካብ 100 ይኮነን እቲ ኣድላይነት ኢለ ዝፅበየ ኩሉ ግዜ እንታይ ደኣ 100 ካብ 100 እሰን ኣብ ዝሳተፍኦ ናይ ግድን ዓወት ኣሎ ኢለ ዝኣምን ማለት እዩ ከምዚ ኣብ ምስላ እውን ናይ ሃገርና ወይ ከዓኒ ኣብ ሃገርና ኣፍሪቃ ዘሎ ሓንቲ ጓል ኣንስተይቲ እንድሕር ኣሜሪካሲ ስድራ ሙሉእ ወይ ከዓኒ ዓዲ ሙሉእ ኢኻ ኣሜሪካ ማለት እዩ ዝበሃል ኣብ ሰዓት እዚ ከዓኒ ደቂ ኣንስትዮ እንድሕር ተሳቲፈን እቲ ለውጢ ከዓኒ ኣብ ሙሉእ ኤርትራ ኣምፂኻ ኣለኻ ማለት እዩ ስለዚ ብከምኡ ዝሪኦ ልዕሊኡ ክንከይድ ምዃንና ይኣምን እየ 100 ካብ 100 ከዓ ክንበፅሕ ምዃንና ከዓኒ ናይ ኩላትና ፃዕሪ ይሓትት ማለት እዩ ነተን ብዝተደጋጋሚ ካብ መጀመርታ ጀሚረን ነዚ ጉዳይ እዚ ከም ጉዳየን ርአን ነዚ ጉዳይ እዚ ኣብ ዝለዓለ ጥርዙ ንክበፅሕ ከዓኒ ኣበርክቶአን ዘዕዘዛን ዘወፈያን ግዜአንን ገንዘብን ጉልበተንን ብጣዕሚ ከዓ በዚ እዋን እዚ የመስግነን ማለት እዩ ኣብቲ ሽግር ኤርትራውያን ፍታሕ ብኤርትራውያን ማእኸል ብዝገበረ ለውጢ ካብ ውሽጢ ዓዲ ክመፅእ ኢሉ ዘምፀኸይ ሓሳብ ከዓኒ ለውጢ ካብ ውሽጢ ዓዲ ክመፅእ ንምንታይ ተደልዩ ዝብል ሕቶ ኢኻ ትምልስ ስኢልካ ኣይኮንካን ከም ነጥቢ መልዓል ስለዝኸውን ትልዕሎም እንታይ ደኣ ካብ ክውን ነገር ተበጊስካ ኢኻ ነቲ መልዓሊ ከም መዛረብን ከም ዛዕባን ነጥቢ ኣምፂኻ ከም መቃለሲ ባይታ እውን ርኢኻ ትስጉመሉ ማለት እዩ እሱ ከዓኒ ካብ ናፅነት ኣትሒዙ ክሳብ ሕጂ ዘሎ እዋናት እቶም ፍርያት ዝበሃሉ ናይ ለውጢ ፈተናታት ካብ ውሽጢ ዓዲ ከም ዝነበሩ ማንም ዝሕቶ ነገር ኣይኮነን ኩላትና ንፈልጦ ኢና ሓደ እሱ ናቱ እምነ ኩርናዕ ዝገበረ ኣጠማምታ ዝተበገሰ ኮይኑ ስማዓኒ ካብኡ ምቕፃል ፈሽሉ ዶ ኣይፈሽለን ዶ ናበልካ ንዕኡ መምዘን ክትበይ ኮንካን ናይ ገዛእ እርሱ መስራሕ ኣለዎ ናይ ገዛእ እርሱ ካይዳ ኣለዎ ካብ ውሽጢ ዓዲ ለውጢ ክመፅእ ከሎ ስለዚ በዚ መልክዕ ትሪኦ ከለካ ለውጢ እውን ካብ ውሽጢ ዓዲ ክመፅእ ኣለዎ ትብል ማለት እዩ እቲ እምቢ ዝበለ ንምልኪ ካብ ውሽጢ ዓዲ ኢና ርኢናዮ እቲ እምቢ ዝበለ ንዕፈና ኣብ ውሽጢ ዓዲ ማዕረ ክንደይ ምንቅስቃስ ከም ዝነበረ ኩላትና ንፈልጦ ማለት እዩ ብኡ መንፅር እቲ ዘይጎነፃዊ ዝበሃል ኣገባብ ቃልሲ ንመጀመርታ እዋን ኣብ ኤርትራ ኣይኮነን ዝፍተን ዘሎ ኣብ ዝተፈላለዩ ሃገራት ዝተፈተነ እዩ ኣብ ዝተፈላለዩ ሃገራት ከዓኒ ዕውት ኮይኑ ዝወፀ እዩ ንሕና ከም ኤርትራውያን ካብዘን ዝተፈላለዩ ሃገራት እንታይ ክንመሃር ንኽእል ኤርትራውነት ብዘለዎ መልክዕ ኣብ ኤርትራውነት ሰረት ብዝገበረ ኩነት ብኸመይ ጌርና ኢና ክንዕውቶ ንኽእል ክንሓስበሉ ዳኣ እምበር ንዕኡ ኣይከውን እዩ ኢልና ክንሃድመሉ ይኮንና ስለምንታይ ኣባና ጥራይ ኮን ክፍተን ቅድሚ ሕጂ ተፈቲኑ ዕውት ውፅኢት ዘምፀሰ ዝኾነ ማለት እዩ እዚ ብዝተፈላለየ መፅናዕታዊ ፅሑፍ ዝቐረበ ኣሎ ዝኾነ ሰብ ሪፈር ክገብር ክእል እዩ ብዙሕ ርሓቕ ከይኸድና እውን ኣራብ ስፕሪንግ ገዛእ እርሱ ሓደ ካብቲ ውሽጣዊ ምልዓል ወይ ከዓኒ ንቕሓት ናይቲ ህዝቢ ዘምፆ ለውጢ እዩ መወዳእቱ እንታይ በፂሑ ተዓዊቱ ዶ ተዓወተ ዶ ኢልካ
ገምጋም ክትበሉ ትኽእል ኢኻ ግን ሲምፕል ኤግዛምፕል እውን ተወሲድና በዓል ቱኒዝያ ዘጋጠመ ለውጢ ካብ ውሽጢ ዓዲ ዝመፀ እዩ ካብቲ ህዝቢ ዝወነነ እዩ ማለት ስለዚ እቲ ናይ ቦሎኛ ፎረም ከዓ ነዚ ከም እምነ ኩርናዕ ወሲዱ ክሰርሓሉ ምቕፃሉ ነቲ ናይ ኢዋኤልሲ ኣተሓስባ ከዓኒ ምስኡ ተዋሂዱ ክሰርሕ ብምውሳኑ ኢዋኤልሲ ከዓኒ ከመስግኖም ደሊ ነቶም ኣብኡ ዝነጥፉ ዘለዉ ከዓኒ ኣጆኹም ንበርትዕ ኩላትና ኢድ ንኢድ ኮይንና ከዓኒ ኣብዚ ብፃሕ ንበፅሕና ኣቐዲመ ሓንቲ ነገር ክብላ ዝደሊ ምናልባሽ እቲ ኤርትራን ፕሮብሌም ኤርትራን ሶሉሽን ፎር ኤርትራን ፕሮብሌም ወይ ከዓኒ ሽግር ኤርትራውያን ፍታሕ ብኤርትራውያን ዝበሃል ከም ፈላናይ ነጥቢ ክርአ ከምዘይብሉ እንታይ ደኣ ከም ሓደ ንሓድነት መእሰርን መጥመርን ክርአ ከም ዘለዎ በዚ ኣጋጣሚ እውን ክትሓስብ ደሊ ኣብዚ ሃልና ሃሊና ንሓንቲ ኤርትራ ኢና ንቃለስ ዘለና እሞኒ እቲ ሽግር ከዓኒ ንኩላትና ኤርትራውያን ዝትንክፍ ዘሎ ስለዚ ሓድነታዊ መልእኽቲ እውን ኣለዎ ንሓድነት እውን ክንሰርሕ ክንቃለስ ኩላትና በዚ ኣጋጣሚ ዝኸፅውዕ ይቐኒየለይ ሕራይ ባርከስ ይቐኒየለይ ዮናስ ነቲ ዝርዝር መልሲ ዝሃብካኒ ቀፂለ እንታይ ክብለካ ዝደሊ ኣብቲ መሪሕነት ናይቲ ሽግር ኤርትራ ፍትሕ ብኤርትራውያን ዘንቀደ ማሕበር ካብ ቀደም ዝነበርካ ምኩር መራሒ ከምዃንካ መጠን እቲ ኣብቲ ግዜ እቲ ዘንፀፍናዮ ዓንድታት እንታይ ነይሩ ነቲ ራእይ ንቅድሚት ክወስዱ ይኽእሉ እዮም ዝበልናዮም ኣርባዕተ ኣዕኑድ ኣቐሚጥና ነርና እሱ ከዓ እንታይ እዩ ግልፁነት ተፃዋርነት እምነትን ሓቅን ድብሉ ኣዕኑዳት ሒዝና ነርና ማለት እዩ ነዚ ሒዝካ ነቲ ቃልሲ ንቅድሚት ክትወስዶ ይከኣል እዩ ዝብል ራእይታት ነይሩ ማለት እዩ እቲ ራእይታት እውን ይኸይድ ኣሎ እምበኣር ከምዚ ኢሉ ከሎ ሓቅነት ከሎ ግሉፅነት ከሎ ካብ ዝተፈላለዩ ባእታታት ነቲ ሽግር ኤርትራ ፍታሕ ብኤርትራውያን ብንፁር ተቐሚጡ ከሎ ዋላ እውን ኣብቲ ቅድሚ ሕጂ ካብ ህዝቢ ክቐርቡ ዝኽእሉ ሕቶታት ዝምልስ ዶኩመንት ወይ ከዓ ፍሪኩዌንትሊ ኣስክድ ኮስችንስ ኣብኡ ቀሪቡ ከሎ ነዚ ሽግር ኤርትራ ፍታሕ ብኤርትራውያን ዝብል ሓሳባት ብዙሓት ሰባት ዘይሰምዑሉን ዝፀረርዎን ሰባት ኣለዉ እሞ እዚ ተፀራሪ ሓሳባት ካብ ምንታይ ዝነቐለ እዩ ነዚ ተፀራሪ ሓሳባት ስዒርካ ሰባት ከመይ ገይሮም ኣብቲ ናትካ ይሳተፉ ካብቲ ዝግበር ኣሉታዊ ጎስጓሳት ነፃ ኮይኖም ከመይ ገይሮም ይሳተፉ እስኪ ኣብኡ ሓፈሻዊ ርእይቶካ እንታይ ይመስል ኣራይ ሰሎሞን መጀመርታ ነቲ ምኩር ዝበልካኒ ይቐኒየለይ ክብለካ ገና ኣብ ትምህርቲ እየ ዘለኹ እየ ዝብል ቃልሲ እናተምሃርካን እናተሓጋገዝካን ስለዝኾነ ማለት እዩ ካብኡ ምቕፃል እቲ ተፃወታት ካበይ ይመፅእ እቲ ዘይምርዳእ ካበይ ይፍጠር ዝብል ሕቶ ብብዙሕ ሸነኻቱ ክጥምቶ ትኽእል ኢኻ ሓደ ካብኡ እቲ ህግደፍ እውን ንገዛእ እርሱ ደቂሱ ዝሓድረሉ ነገር ኣይኮነን ስለምንታይ እዩ ህግደፍ ካብ ማንም ላዕሊ ካብ ውሽጢ ዝብገስ ለውጢ ዝያዳ የርዕዶን የሰንብዶን የባህሮን ድቃስ የብሉ ይሕድሮን እዚ ስለምንታይ እዩ እቲ ህዝቢ ክነቅሕ ዘይደልዮ ስለዝኾነ ስርዓት ህግደፍ ህዝቢ ክነቅሓሉ ኣብ ዝጀመረ ከዓኒ ዕድመ ስልጣኑን ዕድመ ናቱ ምንባርን ናይ መወዳእታ ሰዓት ከም ዝኸውን ስለዝፈልጥ ብዝተፈላለየ ሸነኻት ዝስንዝሮ ወይ ከዓ ዝሰዶ መጥቃዕቲ ኣብ ልዕሊ እዚ ሽግር ኤርትራውያን ፍታሕ ብኤርትራውያን ከም ዘሎ ማንም ክስሕቶ ዘሎ ኮይኑ ኣይስምዓንን ስለዚ ኢና ከዓ ንሕና ዝያዳ ኣብቲ ብቕዓት ህዝቢ ኣድሂብና ክንሰርሕ ክነድምዕን ዘለና ማለት እዩ ዝነቕሐ ህዝቢ ዓጋት የብሉን ዝነቕሐ ህዝቢ ናይ ሎሚ ለውጢ ዝመፅእ ናይ ዘለኣለም ውሕስነት ዘለዎ ገይሩ እዩ ዝሕዞ እቲ ሕቶ በንፃሩ ክትሪኦ ከለካ ብስርዓት ህግደፍ ከዓኒ ዘይነቕሐ ህዝቢ ዘይነቕሐ ሕብረተሰብ ንዕኡ ሰይሰይ መበል ናይ ስልጣኑ ከም ዝኸውን ስለዝፈልጥ ከይተሓለለ ብዘብረቕረቕን ዘየብረቕረቕን ብዘብለጭልጭን ዘየብለጭልጭን ስታይ እንዳገበረ ክዕፍን ፍትን ማለት እዩ ካብዚ ወላ ሓንቲ ክውነት እዩ ማለት እዩ ካብቲ ካልኣይ ሸነኽ ክመፅእ ዝኽእል ከዓኒ ሰኣን ኣፍጦ ሰኣን ጥልቕ ኢልካ እዚኣ ማለት እንታይ ማለት እያ እዚኣ ኸ ብኸመይ እያ ትተርጒማ እዚኣ ኸ እንታይ እያ ዝብል
ዝምንጩ ናይ ሰኣን ምርዳእ ኮይኑ ስማዓኒ እዚ ኸዓኒ ባህርያዊ ኢለ ሓስቦ ከጋጥም ዝኽእል እዩ ኢለ እውን ኣምን መጀመርታ ዝነበረ ኩነታት ኣብዚ ጉዳይን ኣብዚ ሕጂ እዋንን ከመይ ኣሎ ኢልና ክነመያዝን እንድሕር ፈቲና ኣብዚ ሕጂ ዘሎ እዋን ይሓይሽ ብመጠኑ ኢልካ ትድምድም ማለት እዩ ጋና ዝተርፈና ነገር ብዙሕ እኳ እንተሃለወ ግን ይሓይሽ ኢልካ ትግምግም እዚ ከዓ እንታይ እዩ ምስቲ ዓንቶይ ዝገለፅናዮ ዝበዝሐ ህዝቢ ኣብቲ ሽግር ኤርትራውያን ፍታሕ ብኤርትራውያን ዝብል እምነት ኣብኡ እንዳዓሰለ ዝኸይድ ዘሎ ማለት እዩ እዚ ንገዛእ ርሱ ሓደ ናይ ምምሕያሽ ትርኢዮ እዩ ወይ ከዓ ምልክት እዩ ካልእ ካብ ምንታይ ክመፅእ እኽእል ዝብል ምክንያቱም ክህሉ ክኸውን እቲ ሳልሳይ ሓንሳ እውን መግለፂ የፀግመካ ምንታይ ከምዚ ኮይኑ ካበይ ከመፅኡ ኣበይ ክሃርም ተደልዩ ኢልካ እውን ክትገልፆ የሸግረካ እዩ ንዕኦም ግን ግዜ ከጥፍኣሎም ኣይደለን ስለምንታይ ብቁፅሪ እንዳውሓዱ ስለዝኸዱ ዘለው ብቁፅሪ ዝበዝሕ ዘሎ ከዓኒ ኣብቲ ሽግር ኤርትራውያን ፍታሕ ብኤርትራውያን እንዳዓሰሉ ስለዝኸይድ ዘሎ ማለት እዩ ከምቲ ዓንተ ዝገለፅ ኮይኑ ናይ ግድን ኣብኡ ዘይኮነስ ዋላ ኣብቲ ውፅኢት እውን ዝኣምን ሰብ እንዳዓሰለ እንድሕር ከይዱ ኣነቶም ቁፅሮም ውሕድ ዝኾኑ ሰባት ብዙሕ ክሳሕ ገብር ኣይደለኒ ግን ናይ ብሓቂ ቅንዕና ዘለዎ ኮምፕሌን እንድሕር ኣሎ ኮይኑ ቅንዕና ዘለዎ ርድኢት ሕቶታት ዘለዓልቲ ኮይኑ ኣብ ዝኾነ ሰዓት ይዋዕስ ይኹን ዋላ ብሎኛ ፎሩም ይኹን ክፉት እዩ ማንም ሰብ መፅኡ ቻለንጅ ክገብር ይኽእል እዩ ክብድህ ይኽእል እዩ ሕቶታቱ ከዓኒ በቲ ዝዕግብ በቲ ክርድኦም ብዝኽእል ኣገባብ ጌርካ ክገልፅ ይኽእል እዩ ኢለ ዝኣምን ይቐኒየለይ ዮኒ ፅቡቅ ኣለኻ ሓደ መርትዖ ናቱ እውን እዚ ሽግር ኤርትራ ፍታሕ ብኤርትራውያን ዝብል ተሓሳስባታት ሓንሳብ ካብ ዝጅምር ኣትሒዙ ነፍሲ ወከፍ ዓመት ብናህሪ እዩ ዝቕፅል ዘሎ ከይበኮረ ዓመት መፀ ኤርትራውያን ተኣኪቦም ይዛተይሉ ማለት እዩ እዚ ሓደ ካብቲ መርኣያይ ምክንያቱ ማሕበራትን ውድባትን ብልጭ ኢለና ዝጠፍኣሉ ዘለዋ ህሞት ጉባኤን ከማን ንምክያድ ኣብ ዝዋጠራሉ ዘለዋ ሰዓታት ከምዚ ዓይነት ናህርኻ ከይቀነስካ ከይዝሓልካ ኣብቲ ዝተባሃለ ሰዓትን እዋንን ግዜን ከምዚ ተደጋጋሚ ነገራት ምግባር ሓደ ምርትዖ ኢለ ነትናትካ መወሰኽታ ክኾነ ኢለ ማለት እዩ ካልእ እንታይ ክብል ደሊ ዮናስ ኣብ 2012 ወራት ሒዙ ነቲ ሽግር ኤርትራ ፍታሕ ብኤርትራውያን ዝብል ምትእኻብ ዋሽንግተን ዲሲ ዝገበርናዮ ካብቲ ናይቲ ደፋኢ ሓይሊ ወይ ከዓ ካብቲ ነበረ ኢንጂን ኮይኑ ዘገልግል ነበረ ሓደ እቲ ኢዋይሲ ዝበሃል ኣብ ቤይ ኤርያ ካሊፎርኒያ ከተማ ኦክላንድ መደበሩ ማሕበር ነይሩ ስቲል እዚ ማሕበር እዚ ከዓ ነቲ ሕጂ ዝካየድ ዘሎ ሽግር ኤርትራ ፍታሕ ብኤርትራውያን 00 ብኤውሮጳ ገይሩን ተመሊሱ ናብኡ ተመሊሱሎ ማለት እዩ ሕጂ ብጣዕሚ ታሪኻዊ እዩ ኩነታት ክኸውን ኤርትራውያን መንእሰያት ለውጢ ነቲ ቀደም ዘበገስዎ ሓሳብ ሕጂ እውን ሒዞሞ ኣብ ማእከል ከተማ ኦክላንድ ይካየዳሉ ማለት እዩ ምዛ ኣተሓሒዝካ ነቶም ኣብዚ ከባቢ ዘለው እስኪ ብዙሕ መደባት ተዳልዩሎ ኮንፈረንስ ኣሎ ናይ ዘተ መደባት ኣሎ ብቕዓት ዘለዎም ኤርትራውያን ምሁራትን ፖለቲከኛታትን ካብ ሙሉእ ክፍላት ዓለም መፅኦም ክሳተፉ እዮም ከምኡ እውን ናይ ባህላዊ መደባት እውን ኣሎ ስለዚ እስኪ እስኻ እውን በቲ ጥዑምን ሰናይን ቃላትካ ጌርካ ዕድመ ኣመሓላልፈሎም ነዞም ህዝቢ ብኡ ጌርና ክንፋኖ ማለት እዩ ይቐኒየለይ ሕራይ ሰሎሙን መጀመርታ ተሞክሮይ ምስ ይዋዕስ ንሕርገልፅ ኮይነ ካብ ርሑቕ እየ ዝከታተሎ ነይረ ቀደም ብጣዕሚ ከዓ ምሰጥን የድንቆን ናይ ቤይ ኤርያ ደለይ ትፍትሒ ከዓኒ ናተይ ኢንስፓይሬሽን ዝነበሩ ምዃኖም በዚ ኣጋጣሚ ክገልፅ ደሊ ካብኡ ዝመንጨወ ነቲ ቃልሲ ዘደንፍዕን ዘትርርን ሽቱኡ ንክወቅዕ ዘኽእልን ኣገባብ ቃልሲ እውን ከም ዝመፀ ኩላትና ንፈልጦ ኢና ሕጂ ካብኡ ተበጊሱ ዋሽንግተን ዲሲ ገይሩ ቦሎኛ ገይሩ ናብ ቤይ ኤርያ ክመፅእ ከሎ ንዓይ ከም ዮናስ ደስታ ይወሰነ የብሉን ኣብ ቤይ ኤርያ ኮይነ ከዓ ምስ ደለይ ትፍትሒ ከዓኒ ነቲ ናይ ሓባር ዕላማ ዘለና ነታ ብልፅትን ምዕረግትን ኤርትራ ክንሪኣ ንደሊ ብሓባር ኮይና ክንሰርሕ ክንቃለስ ከም ንኽእል ሓደ በሪ ወይ ከዓኒ ባብ ዝኸፍት እዩ ናይ ብሓቂ ከዓ ሕጉስ እየ እዚ ኣጋጣሚ እዚ ብምርካቡ
ናይ ኩላትና ናይ ድሌትናን ባህግናን ናይ ሓድነት እዩ ናይ ኣረኣያ ፍልይ ክልወና ክኸውን ግን ነዚ ካብ ሽቶናን ምህራም ወይ ከዓኒ ዕላማና ካብ ምህራም ከም ዘይገጥኣና ይኣምነ ስለዚ ብኤርያ ኩላትና ብሓባር ኮይና ተሓቋቂፍና ይህን ተባሂልና ነዛ ሃገር ከነድሕናን ናታ ግርማ ክንመልሶን ተስፋ ገብር የቀኒልና ዮኒ ያኽቢርካ ናብ ሬድዮ መፂኻ ነዚ ምሳይ ዝገበርካዮ ሚድ ስም ሰማዓት ራድዮ ኢዋኤሲ የመስግነካ ኣብ ቀጻሊ ንውሕ ዝበለ መደባት መሪሕነት ኢዋኤሲ ንዛረበሉ ነታት ኩሉ ክእል እዩ ኣብኡ ዳግማይ ስጋዓት ንረኽበካ እምበኣርከስ የቀኒልና ክበካ ደሊ يغني سلامون يمكن سمير حلنا تحلنا نني قبرك أسلينا تم بازقنا أهواتي لك تنعد كمور قابلتي أبحى وستفلي أبزز لنا عدينا عبدلنا حديد نسالي أمنني قبرك وأنا أسللنا واتيلك تنعد كمور قابلتي أبحى وستفلي أبزز لنا عدينا عبدلنا حديد نسالي أمنني قبرك وأنا أسللنا كي تبقى تزبر شمعي تغنم تزبق للتقلي كي تغمر تزنقلت كتلت كي تداخل لازم دلنا ما خير يسمر دلنا انت حانقر تحاسس بنا تهبتي ويودي خلتنا شبوتي التحاسس بنا تهبتي ويودي خلتنا شبوتي كبرات سمعتنا نالوم معنتي تشعتن حاسخ تشعن 15 عمت مرت مدبنا أبز زازينا لنا أبقى على سنبت بتماساسالي بروجرام سقاب نراخب سلام كنا وادي لك سمعت كبر قابلتي أبحى واستفلي أبز زلنا عدينا عبدلنا حديد نسالي أمني دبرم وأنا أسدلنا كم صداكي تبقي تزبرها شمعاكي تفهم تسبقوا للتغلي كي تتمرر تزنقلت كلك كي تبقي لازم للنا نتعاور نسمر للنا انت حانقر تحاسس بنا انت